Hi، انا يامي. اذا انتم جدد هني او طلعت لكم بال explore او بال recommendation، حياكم. لا تنسون انكم تتابعوني وتضغطون على زر الاشتراك وجرس التنبيه وتابعوني بكل القنوات الثانيه، وهذا لانه وايد راح يساعدني و thanks. شلونك؟ عساك بخير؟ عسى دوم يا رب. أي مرحلة وصلتوا؟ وصلنا المرحلة الخامسة الحين. سويت restart حق الكمبيوتر، سويت له ونخلص. جربت سويت restart حق الكمبيوتر. عسى دوم يا رب. أنا والله تمام الحمد لله بخير. مو ايه الحين بلعب keyboard. غريبات. يلا تذكرت أنا جيت عشان الشاورما. الشاورما خلصت الكمية. خلصت الكمية خلاص. مرة ثانية تعال مبكر راح تحصل شاورما. لحظة بات بس أحلى chapter باللعبة. Yep اتفق، هذا أحلى chapter، وال chapter اللي نحتاج فيه heal وايد. كان في كان نفسي بواحدة، ما عليه ما عليه، next time next time. كان نفسي بواحدة. خلصتها من زمان، يعني أول ما نزلت من زمان من زمان، ففي أشياء ناسيتها وفي أشياء ذاكرتها، بس حاطينها صعوبة يعني. Yep على ال hard. What's Umbrella doing research on these flowers؟ في شيء يسوونه بالورد هني. كل مكان. ها. تحت الجسر. حاطين ايام سوني 3 كنت يمكن اختمها كل يوم مرتين. اي اي قاعد اشوفكم قاعد تلعبونها. اتمنى بس ليش ما دشيتوا ديسكورد عشان اسولف وياكم وتلعبون؟ شفتكم العصر قاعدين. يلا انا رايح داخل. From Chief Research Brandon Journal 1. وعليكم السلام، welcome dear very ciao. Next. Doc, December 4th, Mr. Spencer once spoke of a flower called the Strayway to the Sun. Supposedly, this flower would give the person who consumed it incredible abilities. Everyone thought it was nothing more than a rumor or a legend that Mr. Spencer was telling us, but later research will prove us wrong. The first person to recognize this validity of that story was my teacher, Dr. James Merckx. He hypothesized that a virus hitherto unknown might exist that called alter DNA. The man was so his problem turned out to be correct. The virus discovered in that flower was labeled Brongeater. For 3 months in Africa was worked dentally. I'm reading Dr. Marcus, who until recently discussed it. Spirit feel the same way I want. Okay. وايد كلام بات ما تخلينا نقرا. وايد وايد. المختصر الوردة تخلي الواحد يصير قوي. شنو هاللبس هذا بات؟ وانا شلون اغير؟ يلا okay. انا لا، ال gold edition ما عندي. زين لحظة، لا تكسرينهم، لا تكسرينهم، خليني انا اكسرهم. لا بجرب بال knife لان شو اسمه. ايوه لان قاعد العب PC انا الحين، حكم PC. Okay. Okay. اخذي غشاش واعطيني المسدس العادي. نصابة. لا تطقيني، لا تطقيني، نشوف شنو هني بعد. اخذ. قاعد اي لانك ما تستخدمينه، قاعد تستخدمين الرصاصي. اعطيني لا اعطيني المسدس العادي، انا ما استخدم رشاش. اعطيني اياهم. في كتابة، لحظة، تليجرام. Okay. ولا شنو هذا بعد؟ اللعبة قوية، شو اسمه بلتع، لعبة وايد حلوة. GG. They must be processing these flowers to make something. This is the facility from the picture, no doubt about it. We're finally getting somewhere. والله قزرتها قاعد تاخذ الرشاش. اعطيني الرشاش اذا ما تبين، اعطيني اياه. Quick slash T. قاعد اشوف شو اسمه ال reload. شو قاعد تسوين؟ اوه لحظة، خل اتحول انا. راح تلعب Elden Ring مرة ثانية؟ من أول يعني، ولا شخصية جديدة ولا شنو؟ ولا شوفي اللي بالأرض. احنا بالطراد الحين؟ ولا انت ذبحتي؟ رامي اقرا عدل، ركز. لين ازهق عبالي Elden Ring. لعبت فيها الطور التعاوني Resident Evil، مره حماس. لا، حلوه حلوه، وايد حلوه Resident، خاصة مع ال mod اللي انا حاطه، الالوان عجيبه. لا لا. Thank God there weren't more of them. Yeah, we wouldn't last in a fight with a whole horde. اعطيني اياه واعطيك السلاح. صار هدوء. شنو هذا؟ اغراض وايد، قلت لك لا تاخذين الاغراض وايد. شلون اطالع Come on. لحظة، شلون اطالع الاغراض اللي عندي؟ Come on, come on. Come on, come on! بطالع الاغراض اللي عندي بالجنطة شلون؟ لحظة لحظة لحظة. ايه موجود موجود، اقول لك لحظة. ليش انا عندي حرف ال V بطل الباب؟ خل اغيره لحظة. Okay، بس بغير هالحرف هذا بس. يو يو يو. I don't think they'll notice us. Guess their senses are weak. Just to be safe, we should be as quiet as possible. خل ابطل الباب شوي شوي، خل ابطله شوي شوي. Come on. و لا تدسينهم، لا تدسينهم، خليهم، خش خش رصاص. يمه. اوه، ما عندي مكان. لحظة، انا بطل جنطتي، ابي جنطتي. لحظة. لا تهمني حرف ال A. Okay. I need ammo. ما اقدر اخذه. اعطيك قنبله. اعطيك دم. صدق؟ لحظة. متحسف ليش انا جايب كل الاسلحة؟ يلا خلاص، خل اقطها discard. ال map. شو عرفني؟ يلا عادي، تقدرين ترجعين. قول له شو هالمكان. This was in the pictures too. Wait, that means Jill might be here. هذا بس واحد اللي بيطلع الحين. What have they done? Jill. اوه، طلعت موجودة هني؟ راح عليك الرصاص. There's so many. They must be kidnapping people from all over the world to experiment on. It stopped. Why? يوه. That's why. ولا ايش كبره هذا؟ شلون بنفوز عليه هذا احنا؟ اح. Okay. ولا ولا لا. ما عندي مكان، ما عندي مكان. ما عندي مكان بات. لازم نشيل ايه. Remove. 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 لا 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 لا، هذا وايد قاعد يطيح رصاص، حرام. ما لاحظتي كل ما نطقه قاعد يطيح. قطيتها. لحظة خلينا نشوف شو عندي ولا لا. لا. نقدر جو جو. ولا لا؟ الكلب. ايوه. Okay. مسكني مسكني. ولا قوي صدمني. قلة قلة. يلا يلا قطع القنبلة. طاح طاح. ايوه. ولين طيارات طيارات. ملعقة. لحظة لحظة لحظة، عرفت تدري شو قاعد يسوي هذا؟ بال PC يقول لي اطق A و G علشان اوخر. شنو هذا؟ بغيرهم انا الحين. لحظة لحظة. يمه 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 يمه. ما ابي اتاخر على البث، شو اسوي يعني؟ ما ادري، لا في شيء، في خلل صار. يلا عادي عادي عادي، we can we can. حد رشيدو ديدو ديدو ديدو. يلا ولا لا. بس حفظت مكانهم، حفظت مكانهم، مالك شغل. ما اخليه يصيدني الحين. يدة السوني لأن معلقة شوي معاي، ما حبيت أتأخر على البث. فعلشان كذي لا من ال Steam، المشكلة من ال Steam. ال Steam الظاهر معلق معاي، مو راضية تشتغل يد عندي. وهقته، نشوف المشهد على ما يرجع. What the hell? Indeed. Welcome, welcome سعود. الو الو، شلونك؟ عساك بخير؟ Wait, Long time no see. اي والله مختفي سعود. كل يوم انا قاعدة ابث، انت اللي مو موجود. I'm good. عسى عسى دوم يا رب. يامي موجود؟ What have they done? Cause I'm Batman, huh? Yami left his PC. Oh, okay. Jill. There's so many. They must be kidnapping people from all over the world to experiment on. It stopped. Why? Well, that's why. Was it this? لا لا، لازم تكتب متى أو ايه هذه 10 أشهر. نايس. جي جي. يامي اذا قاعد تسمعني ترى ما في صوت، ها؟ كفو كفو، بتصير سنة. Choke on this! في احساس ليش قاعد يسلك، قاعد يشجعك. احساس؟ لا، احساس خاطئ. وي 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 وي. ما يعرف بس احساسك. هذه حسن سابا. GG والله، GG. يامي. يلا DC، شو اللي DC؟ Damn it! Where is she? Mr. Redfield, how nice to يا finally مشاهد make your السماء. Okay يا Who the hell are ساتر you? يا عمي. Excella Gionne. She works with Tricell, Nice. You've done your homework. An officer in the Global Pharmaceutical Consortium. Why? As if I need to explain myself to you. Although, weren't you two given orders to retreat? So it was you. Where is Jill? Jill, even if I did know, you think I would tell you? Cut the crap. Tell me where she is. As soon as you two are done with your little Back. vigilante mission, you should leave. Welcome. There's nothing here worth throwing your lives away for. She's lying. She knows something. It's time we get some answers. ايش رايك انا نفوز وانا قاعد اطقطق بالتليفون؟ ولا وبي بعد. صدق؟ اي والله. بعد. جاسم كان داق علي وقاعد اسولف وياه. انا عبالي بتطقين ال start، اشوفك دشيت قلت يلا وياك. انت شوف، انا اللي ذبحته حالتي حاله، شوف شنو معطيني. مو هذا هو، مستغرب غريبه. قاعد يحسبون حق ال host يعني بس. لا ما ليش شغل. طلعنا؟